الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره. ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا. ونور ربنا سيدنا ومولانا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته. وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والذاكرين والمطمئنين والموقنين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف بلند آواز سان. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. بندے پروردگارم امت احمد نبی صلی اللہ علیہ وسلم، دوست دار چار یارم تاب اولاد علی، مذہب حنفی دارم ملت حضرت خلیل، زیر سایے غوث اعظم خاک پائے ہر ولی۔ نہایتی واجب الاحترام مشائخ عظام و علماء کرام ۽ برادران اسلام، آڪٽوبر مهيني جي ڏهين تاريخ سن 1999 لاڙڪاڻي شهر جي جناح پارڪ ۾ اوهان بزرگن جي آڏو هي ناچيز عرض گذار آهي. خلفاء راشدين رضوان الله عليهم اجمعين جي سلسلي ۾ هي اڄوڪو پروگرام آ. سالانه پروگرام جي پهرين نشست آ، جنهن ۾ مون ناچيز کي اوهان ٻڌڻ جو موقعو فراهم ڪيو آ. اوهان جي خدمت گرامي ۾ چند معروضات عرض ڪندس. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو شان پنهنجي حبيب لبيب عليه الصلوة والسلام جي صدقي مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. ان سان گڏ اها به دعا ڪجو ته الله تعاليٰ توهان اسان سڀني کي حق ۽ سچ ٻڌي ان تي عمل جي توفيق عطا فرمائي. رب ڪريم جي ذات شل توهان اسان جي اڄوڪي حاضري منظور ۽ مقبول فرمائي. توهان جو اسان جو سڀني جو اڄ هن جاء تي اچڻ الله تعاليٰ جل جلاله ومن والاه جي رضا جي واسطي آ. منتظمين حضرات به هي پروگرام خدا جي رضا جي لاء منعقد ڪيو آ. اوهان به اوجاڳا ڪري خدا کي راضي ڪرڻ آيا آهيو. اسين به دنيا جي مقصد لاء ڪونه آيا آهيون. ڪو عمل ڪونهي. اهو ئي عمل ممڪن آ قبول پئجي وڃي جو اوهان دوست بزرگ دعا ڪندؤ رب ڪريم جي ذات بابرڪات اسان جا گناهه معاف فرمائي ڇڏيندو. منهنجا ادا، جيئن ته عنوان ته آهي خلفاء راشدين ڪانفرنس، پر خصوصاً هي ڀلارو مهينو اسلامي جيڪو هلي پيو، اهو سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه جي وفات جو مهينو آ. ان مناسبت سان خصوصاً ذڪر گهڻو منهنجي محبوب ڪريم عليه السلام جي خليفه بلا فصل، اول ايمان آڻيندڙ، پهرين پهرين خليفي، افضل البشر بعد الانبياء بالتحقيق سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه جو ڪيو ويندو. حبيب جي غلامن، پروانن، صحابن. جون تعريفون ڪيو، ٻڌو ۽ اهي دل سان هنڍايو ته جيئن توهان اسان کي خبر پوي ته هي جيڪو دين اسلام توهان اسان تائين پهتو آ، اهو سڀ صدقو آ منهنجي محبوب ڪريم جي صحابه ڪرام جو. حبيبن ڪريمن جو ته ساري جهان تي احسان آ. پر منهنجا ادا جن جي آڏو منهنجي محبوب پاڪ عليه السلام اهو پاڪيزه پروگرام پيش فرمايو ۽ انهن صحابن امانت سان، ديانتداري سان، سچائي سان ان پروگرام کي اڳتي وڌايو ۽ اهڙو وڌايو جو روء زمين جي ڪنڊ ڪڙڇ تائين منهنجي حبيب جو پيغام پهچي ويو. جيڪڏهن آقا جي پروانن جو اهو شان آ ته سائينء جو ڪيڏو وڏو شان هوندو. جي سائينء جي غلامن جو شان وڏو آ ته سائينء جو شان جي ته ڪا حد ئي ڪانهي ڪا. ان جي لاء اوهان صحابه ڪرام جا ڏهاڙا ملهائيندا ڪيو. رڳو مولوي بدرالدين صاحب جي مٿان لاڙڪاڻي وارن جي مٿان لازم ناهي ته اهي توهان کي خلفاء راشدين ڪانفرنس ۾ گهرائي ذڪر خير ٻڌائن. اوهان به. منهنجا دوستو عزيزو! ضروري ڪونهي ته ڪو اهو مهينو هجي، 12 ئي مهينا منهنجي حبيب جي غلامن جا ڏهاڙا ملهايو. ڪڏهن صديق جو ڏهاڙو ملهايو، ڪڏهن فاروق جو ڏهاڙو ملهايو، ڪڏهن منهنجا ادا حضرت عثمان ذوالنورين جو ڏهاڙو ملهايو ته ڪڏهن حيدر ڪرار جو ڏهاڙو ملهايو، ڪڏهن محبوب جي ٻچڙن اهل بيتن جا ڏهاڙا ملهايو، حبيب جي پروانن جا ڏهاڙا ملهائيندا رهو. پنهنجي ايمان کي تازو ڪندا رهو. مان چاهيان ٿو ته اوهان جي آڏو نبي ڪريم عليه السلام جي غلامن جي شان جي باري ۾ قرآن ۽ حديث جي روشني ۾ ڪجهه عرض ڪري پوء پنهنجي موضوع تي اچان. مهرباني ڪري محبت سان ذوق شوق سان بلند آواز سان منهنجي حبيب ڪريم جي مٿون صلوات شريف پڙهندا هلجو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. آئون ڏسان ٿو ته اڌ کان وڌيڪ چپ ويٺا هو. ڏاڍي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله باموالهم وانفسهم اي دنيا وارو ٻڌي ڇڏيو اهي شخص جن منهنجي محبوب ڪريم جي روبرو منهنجي حبيب جي مٿان ايمان آندو ان کان بعد ۾ الله پاڪ جي راهه ۾ هجرت به ڪيائون ان کان بعد ۾ پنهنجي مال ۽ جان سان رب ڪريم جي راهه ۾ جهاد به ڪيائون، يعني اهي سڀئي ڪم منهنجي محبوب پاڪ جي آڏو به ڪيا ويا. منهنجا ادا حالانڪ جيڪڏهن ڏٺو وڃي ته اهو سلسلو قيامت تائين هلندو رهندو. ايمان ته توهان به آندو آهي نه ابا. پر توهان محبوب ڪريم جي پاڪ زماني ۾ ايمان ڪونه آندو آ، جڏهن پاڻ ظاهري طرح موجود ها، حالانڪ روحاني طرح به هي دور منهنجي محبوب ڪريم جو دور آ. پر هي آيت ڪريمه دلالت ٿي ڪري انهن جي مٿان جيڪي محبوب پاڪ عليه السلام. کي ظاهري اکين سان سرڪار جي ظاهري محفل ۾ موجود هيا. انهن جون الله تعاليٰ وصفون ٻڌايون، ايمان به آندئون، محبوب ڪريم جي روبرو هاجروا، منهنجي سائينء سان گڏجي هجرت به ڪيائون، وجاهدوا، ۽ الله پاڪ جي راهه ۾ جهاد به ڪيائون، ڇا سان؟ باموالهم وانفسهم، مال به رب ڪريم جي راهه ۾ خرچ ڪيائون ته پنهنجي جان به الله جي راهه ۾ خرچ ڪيائون، جي حبيب پاڪ فرمايو ته الله جي راهه ۾ کڻي اچو، منهنجا ادا ڪو کجين جو پاء کنيون پيو اچي، ڪو ستن جو سير کنيون پيو اچي، ڪو پراڻا ڦاٽل ڪپڙا کنيون پيو اچي، ڪو هٿيار کنيون پيو اچي، ڪو وڏي ڀري سامان جي وڌي کڻي اچي پيو رکي، ڪو الله جي راهه ۾ منهنجا ادا پورو مال جو اڌ جو اڌ کڻي پيو اچي، ڪو وري اهڙو مرد مجاهد آ جو گهر کي ڦريو ڏئي جو ڪجهه به آ سڀ مصطفيٰ جي دربار ۾ پيش پيو ڪري. سهڻو سائين جيڪو اسان جو نبي علم غيب ڄاڻڻ وارو نبي آ ان کي سڀ خبر آ ته هي طلحي جو مال آ، هي ابوذر جو مال آ، هي ابو هريرو کڻي آيو آ، هي فلاڻو کڻي آيو آ، حبيب ڄاڻي ٿو پر وري پاڻ پڇندا وڃن ٿا هي ڪنهن جو آ، هي ڪنهن جو آ، هي ڪنهن جو آ، عاشق ٻڌائيندا وڃن ٿا. تمام گهڻو مال آ، حبيب ڪريم پڇيو هي ڪنهن جو آ؟ حضرت امير عمر عرض ڪيو يا رسول الله اوهان جي غلام عمر جو آ، پر هڪڙو مال آ جيڪو زبان حال سان پاڻ ٻڌائي پيو ته يا رسول الله جنهن گهر مان مان نڪتو آهيان ان گهر ۾ پوئتي ڪا به شيء رهيل آهي ئي ڪانه ڪا. پاڻ رحمت وارو نبي پڇي ٿو ان جي لاء ته جيئن لاڙڪاڻي وارن کي خبر پوي. منهنجو حبيب پنهنجي علم مطابق کڻي بس ڪري ها ته توکي مان کي ڪير ٻڌائي ها. حبيبن پڇيو، عاشق ٻڌايو، تڏهن دنيا کي خبر پئي اسان کي به خبر پوي ٿي پنهنجو ايمان تازو پيا ڪيون. حبيبن فرمايو هي ڪنهن جو مال آ؟ سائين هي تنهنجي پياري غلام ٻڍڙي غلام حضرت ابي بڪر صديق رضي الله تعالٰي عنه جو مال آ. پاڻ فرمائن ٿو ما ابقيت لاهلڪ گهر ۾ ڇا ڇڏي آيو آن؟ چئي ٿو ابقيت لهم الله ورسوله واه صديق تنهنجو عقيدو اهل سنت کي سبق ڏئي وئين قيامت تائين توهان سنيو توهان جو عقيدو درست آ. يا رسول الله! اوهان پڇو ٿا ته گهر ڇا ڇڏي وڃي آيو آن؟ ڪيترو مال پوئتي بچايو ٿي، ڪيترو کڻي آيو آن؟ پنهنجي لاء ٻچن لاء ڇا ڇڏي آيو آن؟ ته جواب ٿو ڏي ابقيت لهم الله ورسوله اي منهنجا محبوب پاڪ! تون ته منهنجي آڏو آ، مان تنهنجو ديدار ٿو ڪيان، اوهان جو چهرو منهنجي اکين جي آڏو آ، اوهان جو وجود منهنجي اکين جي آڏو آ، پر منهنجا حبيب پڇو ٿا ته گهر ڇا ڇڏيو ٿي؟ مان ته گهر وارن جي لاء الله ۽ الله جو رسول ڇڏي آيو آهيان. رسول الله جي ذات صديق جي آڏو ها يا غير حاضر ها؟ ڏاڍي ڳالهاء. ملا دليل ڏيندو آ ته هي معراج جا منڪر هن، ڪيئن اڙي منڪر هن جي نبي ڪريم کي حاضر ناظر مڃيندا هن، جي حاضر ناظر نبي هو ته پوء معراج تي ڪيئن ويو، هر جاء تي آهي ته پوء ويو ڪيئن، تنهن جي ڪري هي حاضر ناظر مڃي نبي جي معراج جا منڪر هن، نبي ڪريم مڪي ۾ به آ، معراج تي ويو، جي حاضر اڳ ئي هو ته پوء ڪيئن ويو، نبي ڪريم جي هجرت جا منڪر هن، نبي ڪريم مڪي مان هجرت ڪري مديني ويو، جي حاضر ناظر هر جاء تي آ ته پوء مڪي ۾ هيو ته پوء مديني ۾ ڪيئن ويو؟ منهنجا ادا نبي ڪريم جي جنگين جا جهاد جا منڪر هن، پوء نبي ڪريم جي ذات بابرڪات جي مديني ۾ به هيو ته جنگ تي ڪيئن ويو؟ هوندو هڪڙي جڳهه تي ٻئي پاسي ڪيئن ويو؟ اسان تي تهمتون هڻي چوندا آهن ته اهي معراج جا منڪر، هجرت جا منڪر، فلاڻي ڪم جا منڪر، حاضر ناظر مڃڻ سان اهي سڀ مسئلا ٿي ٿا پون پيا. پر مان ٿو چوان ته خدارا خدارا تعصب جي عينڪ لاهه، جي جاهل ناهي ته حديث بخاري شريف جي پڙهه، صديق محبوب کي سامهون چئي ٿو ابقيت لهم الله ورسوله اي منهنجا محبوب منهنجي روبرو به رسول الله آ ته منهنجي گهر ۾ به رسول الله آ. چوندو، سڀ ڪو چوندو اڙي ويچارڙو انڌڙو هو. ائين نه سائين؟ ان انڌي تي ميار ئي ڪانهي، ڪري ته ڪرندو. پوء توهان همدردي ڪري ڪڍڻ جي ڪوشش ڪيوس، جي هروڀرو ضد ڪري ته نه نڪرندس ته پوء ٻيو ڌڪو ڏئي ڇڏيوس. قرآن ڪونه پڙهن، حديث ڪونه پڙهن، تفسير ڪونه پڙهن، حديثن جا شرح ڪونه پڙهن، صحيح معنيٰ ۾ مسلڪ کان واقفيت آهي ڪانه، ڪيسيٽي منا، ٻه ٽي ڳالهيون هتان هتان ٻڌي ڪري بس اهي رسالڙا پڙهي نه عربي جي خبر نه اصول جي خبر نه فقه جي خبر نه تفسير جي خبر نه منهنجا پيارا دوستو علم ڪلام نه علم منطق ڪجهه به ڪونه پڙهيو اٿن ايئن ٺلها جا ٺلها رڳو رعب آ ماڻهن جي مٿو ته اسان هيئن ڪري ڇڏينداسين پر هاڻي ڦوڪڻي جي هوا نڪري وئي خير سان. لاڙڪاڻي وارو توهان کي مبارڪ هجي جو ٽن جڳهن تون ٽپڙ کڻايون. سڄي سنڌ جي سني مسلمانن توهان کي مبارڪون ڏنيون وڃن. مان ٿو چوان جيڪو محبوب ڪريم کي حاضر ناظر نه ٿو مڃي سو صديق کي ڪونه ٿو مڃي. صديق اڪبر جي محبت جي دعويٰ ان جي سچي آ جيڪو منهنجي محمد ڪريم جي غلام صديق اڪبر واري عقيدي تي هلي. حضرت صديق اڪبر رضي الله تعالٰي عنه عرض ٿو ڪري يا رسول الله ابقيت لهم الله ورسوله الله ۽ الله جو رسول گهر وارن جي لاء ڇڏي آيو آهيان. حالانڪ نبي ڪريم جي ذات صد سام هئا پر صديق جو عقيدو آ ته جيڪڏهن جسم سان منهنجي سامهون آ ته روحانيت سان منهنجو محبوب منهنجي گهر ۾ به موجود آ. پرواني ڪي ليي شمع بلبل ڪو ڦول بس. صديق ڪي ليي هي خدا ڪا رسول بس. حديث پاڪ ۾ ايندو آ علامه ابن علامه فخرالدين رازي تفسير ڪبير ۾ لکيو آ ته جنهن مهل صديق اڪبر پنهنجي گهر مان سامان پئي ڪڍيو مال پئي ميڙيئي ته مال ميڙي هر شيء ڪڍي گهر جي ديوارن کي ڀتين کي ئي هٿ پيو هڻي. گهر واري پڇي ٿي، ابوبڪر ڇا ڇڏيو ٿي؟ ڪپڙا کنيئي، ٽوپيون کنيئي، هنڌ کنيئي، جيڪو سامان غريباڻو هو سڀ کنيو ٿي. اڃا ديوار کي هٿڙا پيو هڻي. مون کي سمجهه ۾ نٿي اچي الا ڇا ٿو ڪرين پيو؟ گهر واري کي فرمائڻ لڳو ته توهان عورتن جي عادت آ. جنهن مهل سلائي ڪنديون آهيو، ڪپڙو سبنديون آهيو، پوء جنهن مهل وانديون ٿينديون آهيو ته پنهنجي سئي ڀت ۾ ٽنبي ڇڏينديون آهيو. مان هٿڙا گهمايان ٿو ته منهنجي محبوب پاڪ اپيل ڪئي آ مجاهدن جي لاء هر شيء ته کڻي وڃان پر متان اها سئي به رهجي وڃي ۽ ڪانڌ ۾ ڪاڻيارو ٿي پوان. ان جي لاء منهنجي محبوب محمد عربي صلي الله عليه وسلم جي اپيل تي هر شيء قربان ڪرڻي آ، ٻچا به قربان ڪرڻا. سوئي به ناهي رهائڻي، اها به منهنجي محبوب ڪريم جي دربار ۾ پيش ڪرڻي آ. الله تعاليٰ انهن جي شاهدي ٿو ڏي، الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله باموالهم وانفسهم اهي ٻانها جن منهنجي محبوب نبي جي مٿان ايمان آندو، الله جي حبيب سان گڏجي هجرت ڪيو، ان کان بعد ۾ پنهنجا مال به الله جي راهه ۾ قربان ڪيو، الله پاڪ جي راهه ۾ جانيون به قربان ڪيائين، اعظم درجة عند الله. قرآن جي نص بيٺي آ. اهڙو ته قطعي فيصلو آهي جو قرآن کان مٿي ڪو ٻيو فيصلو آهي ابا؟ ڳالهايو سڄڻ! قرآن ڪريم کان مٿي ڪو به فيصلو ڪونهي. الله تعاليٰ فرمائي ٿو، اعظم درجة عند الله انهن جي فتويٰ مان رب کان پڇو نه، محبوب جي مٿان جن مال، ٻچا، ٻار، سر، گهر قربان ڪيا، جن نبي ڪريم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات لاء هر طرح. انهن جو شان پڇو ته مان رب کان پڇو، مان ٿو چوان اعظم درجة عند الله. انهن جو درجو الله پاڪ کان پڇو، رب ٿو فرمائي ته انهن جو درجو مان الله وٽ تمام وڏو آ. تمام هڪڙو هوندو آ وڏو، ٻيو هوندو آ ٿڪائو. هڪڙو هوندو آ وڏو، ٻيو هوندو آ تمام وڏو، انگريزي ۾ چوندا آهن گڊ، بيٽر، بيسٽ. منهنجا پيارا دوستو عزيزو عربي ۾ چئبو آهي عظيم، ٻيو چئبو آ اعظم. منهنجي رب ڪريم جي ذات بابرڪات پنهنجي حبيب پاڪ عليه السلام جي غلامن جي درجي ۽ مقام کي بيان ڪندي ارشاد فرمايو آ ته اولئک اعظم درجة عند الله اهي اهي اٿو جنهن جو الله پاڪ جي دربار ۾ تمام وڏو درجو آ. اعظم درجة اڙي جنهن کي رب تمام وڏو سڏي ان جو حد ڪيتري هوندي. ٿورو هلڪو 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 گهڻو نه. ادا الله تعاليٰ جل جلاله امن وارن جي آڏو ڪا وڏي شيء هوندي آ؟ ڏاڍو ڳالهاء زور سان. اتي هڪڙو ٻيو به مسئلو اچي ويو، ٻه مسئلا هڪڙي موضوع سان گڏ ٻيا به جيڪي وچ ۾ مسئلا ايندا ويندا آهن تنهن جي صفائي ڪندو آهيان. هڪڙن جو عقيدو آ ڪتابن ۾ لکيو اٿن ته جتني به الله ڪي مقرب بندي هين، جاڳو ٿا، جتني به الله ڪي مقرب بندي هين. وو الله تعالي ڪي شان ڪي آگي چوهڙي چمار سي ڀي زياده ذليل هي. ذره ناچيز سي ڀي ڪم ترين هي. يعني جيترا به الله جا ٻانها مقرب آهن معنيٰ ولا کي ويجها. هڪڙي پاسي انڌي کي خبر ڪانه ٿي نه ته ڇا ٿو چوان. مقرب به چوي ٿو، ويجها به چوي ٿو. الله جا جيترا به مقرب ٻانها آهن، چوي ٿو اهي الله پاڪ جا آهن ته مقرب ويجهڙا ٻانها، پر الله پاڪ جي ذات بابرڪات وٽ انهن جي عزت هڪڙي ذرڙي جيتري به ڪانهي. پر ذرڙو ته ڇا چوي ٿو، ڀنگي جيڪو توهان جي شهر ۾ نه ٻهاري ڏيندو آ، ان کان به وڌيڪ ذليل آهن. الله الله آ، انهن جو شان وري ڪٿي آ. او ادا! الله تعاليٰ مهاجرين مجاهدين جي لاء صحابه جي لاء فرمائي، اعظم درجة عند الله. ڪنهن جي لاء چئو مهاجرن جي لاء، ڪنهن جي لاء چئو مجاهدن جي لاء، ڪنهن جي لاء چئو صحابه جي لاء. الله تعاليٰ فرمائي، اعظم درجة عند الله انهن جو درجو الله پاڪ وٽ تمام وڏو آ. قرآن چوي الله وٽ تمام وڏو آ ۽ هي چوي ذره ناچيز سي ڀي ڪم ترين هي. الله تعاليٰ فرمائي، اعظم درجة عند الله هي چون چوهڙي چمار کان به ذليل هن. منهنجا ادا انسان جي دماغ ۾ بدبوء هوندي آ ته 24 ڪلاڪ ان کي بدبوء ايندي آ. جنهن جو دماغ صاف هوندو آ ان کي هميشه خوشبوء ايندي آ. هنن ۾ جو بدبوء آ تن کي هميشه بدبوء ايندي آ. الله تعاليٰ ته پنهنجي نبين جي لاء فرمايو ڪان عند الله وجيها اهي رب ڪريم جي ذات بابرڪات وٽ وڏا وجاهت وارا هن، مرتبي وارا هن، شان شوڪت وارا هن، اعظم درجة تمام وڏي درجي وارا هن. هي وري چون ٿا ته الله جا ٻانها الله وٽ ذليل هن. مان توهان کان فيصلو ٿو ڪرايان ته الله سچو يا ملا سچو؟ الله جو قرآن سچو يا وهابيء جو تقويت الايمان سچو؟ هڪڙي پاسي قرآن آ، ٻئي پاسي تقويت الايمان آ. هڪڙي پاسي الله جو فرمان آ، ٻئي پاسي ملا جو بدبودار قلم آ. او منهنجا پيارا دوستو عزيزو! هنن جي عقيدي ۾ ئي گستاخي آ، بدنامي آ. هنن جي نما عقيدي ۾ ئي منهنجا دوستو خلل آ. او مسلمان! پنهنجو عقيدو ڌارجان، پڪو ڪجان، سهڻو بڻائجان. اسان تنهنجي عقيدي جي درستگيء جي لاء مٿو هڻندا آهيون ته خدا شل تنهنجو منهنجو اعتقاد درست فرمائي. جنهن جو عقيدو درست آ انشاء الله تعاليٰ اها ٻيڙي ڪڏهين به ٻڏندي ڪانه. نيٺ ٻيڙي اها لڏي لڏي وڃي ڪناري سان لڳندي، ڇو ته ٻيڙي سلامت آ. پر ڪهڙي به ڀلوڙ ٻيڙي ٺهيل هجي، ساڳوان جي ڪاٺ جي ٺهيل هجي، پر تري ۾ ٽنگ هوندس، نيٺ هڪڙي. ڪانه سگهندي. پر جي ٻيڙي سادڙي سودڙي آ، ان کي عقيدي وارو سوراخ ڪونهي ته ڪو صحيح سلامت آ ته لوڏا لما کائي ڪناري تي لڳندي وڃي. منهنجا دوستو عزيزو، سنيو، مسلمانو پنهنجو عقيدو ڀلو ڪيو. جنهن جي به الله پاڪ سان ڪهڙي به طريقي عقيدت واري نسبت آ، اهو اسان وٽ الله جي شان، الله تعاليٰ جي فضل سان وڏي شان وارو آ. ان کي چوڙو چمار جهڙو سڏڻ يا ذره ناچيز کان ڪمترين سڏڻ، اهو اسان جو عقيدو ناهي. اسان جو عقيدو اهو آ ته جنهن کي به رب ڪريم نوازيندو آ، ان جو درجو الله تعاليٰ بلند فرمائي ڇڏيندو آ ۽ جنهن جي عزت آ، تنهن جي عزت ڪبي. چئو چئو جنهن جي عزت آ. حضور صلي الله عليه وسلم جي حديث پاڪ آ، انزلوا الناس علي قدر منازلهم. سبحان الله. جنهن جي جيتري عزت آ ان جي اوتري عزت ڪيو. سبحان الله. جنهن جي الله جيتري عزت ڪئي آ ان جي اوتري عزت ڪيو. الله تعالي فرمائي ٿو اولئک اعظم درجة. عند الله اهي تمام وڏي مرتبي وارا، وڏي شان وارا، وڏي عزت وارا. ٻئي هنڌ الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمايو رضي الله عنهم ورضوا عنه ٻڌي ڇڏيو جيڪي منهنجي حبيب جا غلام هن، نبي پاڪ جا صحابي هن، حبيب تي ايمان آڻڻ وارا هن، ايڏا ته مان رب ڪريم کي پيارا هن، جو پنهنجي ازلي ابدي ڪليم قديم ڪتاب قرآن ۾ قيامت تائين لکي ٿو ڇڏيان، رضي الله عنهم مان رب انهن کان راضي آهيان، رڳو مان راضي ڪونه هان، ورضوا عنه ۽ اهي به مان رب ڪريم کان راضي اٿو. صديق اڪبر نبي ڪريم جي دربار ۾ حاضر آ. حضرت جبريل آيو آ، حضور سائين فرمائن ٿا، جبريل! اڄ ڪهڙي آيت کڻي آيو آن؟ چوي ٿو، قبلا! آيت ڪونه کڻي آيو آهيان، نياپو کڻي آيو آهيان. ڪهڙو نياپو آ؟ مون کي واحد القهار موڪليو آ ته منهنجي حبيب کي به سلام ڏي ۽ منهنجي حبيب کي چئو ته مان رب جي طرف کان صديق کي به سلام منهنجا ڏي. ابوبڪر صديق حاضر ويٺو آ. محبوب جي ذات بابرڪات فرمائن ٿا، صديق! چي لبيڪ يا رسول الله. هي منهنجي ڀر ۾ ابوبڪر ابوبڪر ۽ منهنجي ڀر ۾ جبريل ويٺو آ. چي الحمدلله قبلا! ڪهڙو پيغام کڻي آيو آ؟ پاڻ فرمائن ٿا ته الله پاڪ جي دربار مان تنهنجي لاء سلام کڻي آيو آ. صديق اڪبر رضي الله تعالٰي عنه خوشيء ۾ اکين مان ڳوڙها ٿو وهائي. جبريل ٿو چوي، يا رسول الله! رڳو سلام ناهن نياپو به آ. رڳو سلام ناهن بلڪ نياپو به آ. او جبريل! ڪهڙو نياپو آ؟ الله تعاليٰ جي ذات بابرڪات پيغام ڏياري موڪليو آ ته يا رسول الله! پنهنجي غلام صديق اڪبر کي توهان چئو ۽ پڇوس. الله عالم الغيب والشهادت آهي يا نه؟ خدا کي ڪنهن کان پڇڻ جي ضرورت هوندي آ ڇا؟ نه، پر ان ۾ حڪمتون هونديون هن. موسيٰ عليه السلام جي هٿ ۾ لٺ آ، پڇي پيو وما تلڪ بيمينڪ يا موسيٰ تنهنجي هن ساڄي هٿ ۾ ڇاهي؟ حالانڪ رب ڏٺو پئي ته هٿ ۾ ڇاهي؟ منهنجي هٿ ۾ هي ڪاغذ آ. اوهان ئي سمجهي ويندو ته ڪاغذ آ، پنو آ، اسٽيڪر آ. ته رب ڪريم جي ذات لٺ ڪانه پئي ڏٺي ڇا؟ نه ڏٺئي پئي پر پڇڻ جو راز آ. الله تعاليٰ هن ۾ به راز ٿو رکي. يا رسول الله صديق کان پڇ ته منهنجا پيارا صديق تون مان رب کئون راضي آن يا ناراض آن؟ ابوبڪر تون مون کان راضي آن يا ناراض آن؟ منهنجا دوستو تفسيرن لکيو آهي ته اهو ان جي ڪري الله تعاليٰ پئي پڇيو ته جڏهن هن محبوب جي ذات بابرڪات جي درٻار ۾ هر شيء پيش ڪئي هئين ته سندس ڪپڙا جيڪي ڍڪڻ وارا نوان ها اهي به لاهي ڇڏيا هئائين، ميرا ئي پراڻا ڦاٽل ڪپڙا پاتائين، انهن کي ڌاڳي هڻڻ جي لاء به سوئي سڳو ڪونه هيس، جٿان جٿان ڪپڙو ڦاٽل هو، ان کي ٻٻر جا ڪنڊا ۽ کجيء جا ڪنڊا هڻي، ٽاڪا هڻي جسم تي ويٺو هو. تانجي سڄو جسم جي مٿان ڦاٽل ڪپڙا ٽاڪن سان، ٻٻر جي ڪنڊن سان، کجيء جي ڪنڊن سان بند ڪري ويٺو هو. غريبي حال هو. رب انهي حال تي پڇيس ٿو ته ان غريبي حال ۾ تون مون تي راضي آن يا مون کان ناراض آن؟ صديق اڪبر جي اکين مان ڳوڙها وهي آيا. عرض ڪئي ته يا الله! مال ڏنئي، دولت ڏنئي، بخت ڏنئي، سڀ ڪجهه ڏنئي، اهي سڀ شيون عارضي آهن. هڪڙي ڏهاڙي دنيا مان انسان هليو ويندو، هٿ خالي ويندو، بلڊنگيون هتي هونديون، ڪارون هتي هونديون، باغ هتي هوندا، زمينداريون هتي هونديون، هر ڪا شيء ڇڏي ويندو، خالي هٿين ويندو. مولا اهي دنيا واريون شيون ڏنئي، جيڪي دنيا ۾ رهجي وينديون. مان ڇو نه راضي هجان جو اهڙو دلبر محبوب ڏنو ٿي جو قبر ۾ به گڏ هوندو، مون سان روضي ۾ به گڏ هوندو. اڃا ناراض تو کان ڪيئن ٿيان مولا، اهڙو حبيب نصيب ڪيو ٿي، اهڙي حبيب ڪريم جي دامن ڏني ٿي جو منهنجو حبيب ڪريم قبر ۾ ته گڏ آ پر روضي ۾ به مون سان گڏ هوندو، اهڙو ته حبيب قرب ڪندو جو قيامت تائين مان محمد عربي جي ڀاڪر ۾ هوندس. مولا جي اڃا به راضي نه ٿيان ته پوء ڪڏهن راضي ٿيندس؟ مان راضي ڇو نه هجان جو ٻنهي جهانن جو سردار صديق کي ڏئي ڇڏيو ٿي. واه صديق تنهنجو مقام چئو سبحان الله. ابا صديق جي ڀاڳ سان ڪنهن جو ڀاڳ ورندو؟ پاڻ ڪريم فرمائن ٿا، بخاري شريف جي حديث پاڪ آ، الله جي حبيب جي ان حديث کي ڪيترن ئي محدثن بيان ڪيو آ، هڪڙي نه سون جي تعداد ۾. منهنجا دوستو عزيزو مان هڪڙو ڪتاب لکيو آ، دعا ڪيو جلدي ڇپجي اچي، افضليت صديق اڪبر جي نالي سان آهي، انشاء الله تعاليٰ ايندو توهان مسلمانن جا هيانء ٺري پوندا. منهنجا دوستو عزيزو ڪم از ڪم ناهي ته به 75 راوي ۽ 75 محدث آهن جن ان حديث پاڪ کي نقل ڪيو آ ۽ صحيح سند سان نقل ڪيو آ، سڀئي لکن ٿا منهنجي محبوب جي فرمان کي درود پڙهه ته توکي مان حديث پاڪ ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه وري ٻيو دفعو منهنجي سائينء تي صلات. اللهم صل وسلم وبارڪ علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه منهنجا دوستو عزيزو قرآن پاڪ ۾ الله تعالي فرمائيندو آهي لقد من الله علي المؤمنين الله پاڪ جي ذات مؤمنن تي ٿورو ڪيو آهي اذ بعث فيهم رسولا من انفسهم اهو الله جو ٿورو هي آهي جو الله پاڪ ٿورو ڪري انهن جي جنس ۾ وڏي شان وارو رسول ڏئي ڇڏيائين. منهنجي حبيب جو سڄي جهان تي ٿورو چئو سبحان الله چئو سبحان الله صديق تي به ٿورو، فاروق تي به ٿورو، عثمان تي به ٿورو، علي المرتضيٰ تي به ٿورو، سوا لک صحابن تي به ٿورو، تابعين تي به ٿورو، تبع تابعين تي به ٿورو، ڪائنات جي مٿان ٿورو، عرش تي ٿورو، جنت تي ٿورو، دنيا تي ٿورو، ذري ذري تي منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات جا ٿورا هن. حبيب جي ذات بابرڪات جي لاء قرآن چوي سڄي جهان تي منهنجي محبوب جو ٿورو آ، پر منهنجو حبيب پاڪ عليه السلام فرمائي ته ظاهري دنيا جي حساب سان ڪنهن به ماڻهوء جيڪڏهن منهنجي مٿان ڪو احسان ڪيو هو ته مان احسان لاهي ڇڏيو آ، پر ياد رکو دنيا وارو مان ٻڌايان ٿو او ابوبڪر صديق! جيڪي تنهنجا ٿورا هن، اهي مان محمد هن دنيا ۾ ڪونه لاٿا هن، تنهنجي احسان جو بدلو قيامت ۾ توکي رب ڏيندو. اتي هڪڙو مسئلو ٻڌايان متان ڪنهن جي دماغ ۾ خلل ويهي ته محبوب ٿورو لاهي نه سگهيو. محبوب ٿورو لاهي ڏاڍي چئو نه ائين ناهي. اصل ڳالهه ٻي آ. اوهان جيڪڏهن لاڙڪاڻي ۾ مسجد ٺاهيو، مسجد ٺاهڻ ۾ توهان ان جو سنگ بنياد سائين مولوي بدرالدين کان به رکرائي سگهو ٿا. هائو يا نه؟ ڏاڍي ڳالهه آهي. مولوي حاجي گل حسن کان به رکرائي سگهو ٿا. هائو يا نه؟ ڳالهائيندا ته هلو. سائين محمد مصطفيٰ شاهه راشدي کان به رکرائي سگهو ٿا. هائو يا نه؟ رکرائي سگهو ٿا. پر توهان چئو ٿا ته سائين نه. اسان ڳوٺ جا مقامي ماڻهو آهيون، اسان اهو بنياد سائين مشورن واري کان رکائينداسين. ان جي ڪري اوهان به رکي سگهو ٿا، پر توهان چئو ٿا ته اسان جي لاء اعزاز آ، شرف آ، اهو اچي رکي ته وڌيڪ. ته سٺي ڳالهه ٿي پوندي. يا ڪنهن ٻئي بزرگ جو نالو کڻو، فلاڻي بزرگ کان رکرائينداسين. حالانڪ بنياد سنگ بنياد توهان به رکي سگهو ٿا پيا، ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا، الله جي گهر جو بنياد رکي مسجد ٺاهڻي آ، پر بزرگ کان اعزاز حاصل ڪرڻ جي لاء رکرائبو آ. محبوب فرمائن ٿا ته ابوبڪر تنهنجو احسان مان به لاهيان، لاهي سگهان ٿو، ڏئي سگهان ٿو، پر منهنجي دل ٿي چوي مان محمد عربي چيان ٿو اهو اعزاز توکي خدا جي هٿان ڏيارايان. اهو بدلو جيڪڏهن توکي ملي ته مان رب جي هٿان توکان ڏيارايان، مان به ڏئي سگهان ٿو، پر منهنجي مرضي آ ته جنهن منهنجي صحابيء جو، منهنجي غلام صديق جو هيڏو وڏو احسان آ، هيڏا وڏا ٿورا هن، هيڏيون وڏيون قربانيون هن، ان جو ٿورو احسان مان محمد ڪريم رب العالمين جي هٿان هن کي ادا ڪرايان. منهنجي محبوب ڪريم جي غلام جو اهو شان آ جو مديني وارو سائين جنهن کي نوازي. سنڌي ۾ چئبو آ نه ته جبل جي مٿان جيڪڏهن شڪار پيو هوندو ته چئبو ته ڪنهن شينهن جو اڇلايل آ. هائو يا نه؟ جبل جي مٿان شڪار پيو هوندو ته ڇا چئبو ڪنهن جو رکيل آ؟ شينهن جو رکيل آ. جي صديق اڪبر جو مقام ۽ مرتبو ايڏو وڏو آ ته به صدقو آ منهنجي پياري مديني واري سائينء جو. ياد رکو منهنجا ڏاهي تصوف جو مسئلو آ. بزرگان دين فرمائيندا هن ته قيامت تائين جنهن به مريد کي جيڪا به شيء ملي، ڀلي ٻئي هنڌان ملي، پر مريد سمجهي ته مون کي مرشد جي صدقي ملي آهي. حضرت پير سائين روضي وارا رضي الله تعالٰي عنه ملفوظات شريف ۾ فرمائيندا هئا، پاڻ لکيو اٿن ته مريد جي مريدي تڏهن پڪي آ جو ڪٿان به هن کي فيض ملي، ڀلي ٻئي بزرگ وٽان ملي، ٻئي هنڌان ملي، پر سمجهي ائين ته اهو منهنجي مرشد ڪريم جي صدقي مون کي مليو آ. ته جي مريد ائين ڀائيندو آ ته امتيء کي به ائين ڀائڻ کپي ته مون کي جو ڪجهه مليو آ سو صدقي منهنجي محمد عربيء جي مليو آ. ڪنهن جي صدقي مليو آ؟ چئو رسول الله جي صدقي مليو آ. ابوبڪر جي فضيلت به خدا جي محبوب جي صدقي آ. فاروق جي فضيلت به خدا جي حبيب جي ڪري آ. حضرت عثمان ذوالنورين جي فضيلت آ، اها به نبي ڪريم جي صدقي آ، جي حيدر ڪرار جو مقام ۽ مرتبو آ ته به صدقي منهنجي حبيب جي آ. امت کي قيامت تائين جو ڪجهه ملندو سو منهنجي محبوب جي، چئو منهنجي حبيب جي صدقي ۾ ملندو آ. منهنجا دوستو عزيزو! حضرت پير سائين روضي وارن هڪ عجيب ڳالهه لکي آ، حالانڪ ان جو هن سان تعلق ڪونهي پر نسبت جي ڳالهه آ، درود پڙهه ته توکي ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه ٿڪا هو ادا ڏاڍي صلات پڙهو ڪجهه مزو اچي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه پاڻ ملفوظات شريف ۾ فرمايو اٿن ته هڪڙي بادشاهه کي خدا جي طلب ٿي پئي. ڪنهن جي طلب ٿي؟ الله ڪري ڇڏ الله ڳولي. ماڻهو جيترو مال کي ڳولين ٿا، ان جي عشر، عشير، ڏهين، ويهين، چاليهين پتي جيترو رب جي طلب ڪن ته الاء ڇا ٿي پوي. افسوس آ جو اسان خدا وساري ڇڏيو آ. منهنجا دوستو عزيزو! الله پاڪ شل اسان کي پنهنجو عشق ۽ محبت نصيب فرمائي. شل تنهنجي منهنجي دل جي اندر رب ڪريم جي طلب ۽ تڙپ پيدا ٿي پوي. يار تون منهنجو ڪو ڪونه آن ڌڻن وارو آن. منهنجا ڀاء عزيز تنهنجي دامن ۾ الله پاڪ جل جلاله امن وارو وڏيون نعمتون رکي ڇڏيون آهن جو تنهنجو هٿ الله وارن جي دامن ۾ يا پير وارا هو يا بي پيرا هو. بي پيرا ته ناهيو نه؟ خدا بچائيندو. پر سائين بدرالدين جيڪا ڳالهه ٻڌائي مان به ان جي تائيد ٿو ڪيان. پير وارا آهيو پر منهنجا ادا پيرن کي نه ويڙهايو. پير ڪونه ٿا وڙهن پر مريدن ڪوشش ڪئي آ ته وڙهن. پير نه وڙهندا. ابا وڙهندا پر اوهان مريدن گهٽايو ڪونه. حضرت روضي ڌڻي رحمة الله عليه فرمائيندا آهن ته ٻئي پير جي جنهن گلا ڪئي سمجهو پنهنجي پير جي گلا ڪئي ۽ جيڪو پنهنجي پير جي گلا ڪندو فيض ڪڏهن ڪونه ملندس. سائين توهان کي مثال ڏنو بتيء جو، سچي ڳالهه آ. سڀني جو فيض نقشبندي هجي، قادري هجي، چشتي هجي، سهروردي هجي، اويسي هجي، منهنجا ادا شاذلي طريقي جو هجي، سڀني جو فيض گنبد خضرا مان ٿو اچي. مان بار بار اها ڳالهه ڪندو آهيان گهڻو ڪري ان جي ڪري جو هو مرض وڌي ويو آهي. انهي مرض جي وڌڻ جي ڪري مان جاٿي ڪاٿي اها ڳالهه ڪندو آهيان. هتي آيس مان ته مختلف پير صاحبن جا نالا کڻي مريدن نعرا پئي هنيا. معنيٰ ڏيکاريو پئي ته اسان فلاڻي پير جا آهيون ٻئي جا ناهيون. پوء وهابين ۾ ۽ توهان ۾ ڪهڙو فرق آ؟ چئو سڀئي پير ڀلا. سڀئي فيض وارا. سڀئي منهنجي محبوب جا غلام ۽ خادم. سڀني کي جو ڪجهه مليو آ سو منهنجي مديني واري سائين وٽان مليو آ. اڙي جي منهنجي محبوب ڪريم جي فيض جي مهر نه هجي ها ته اهو خدا جو قسم آ خالي ڪاغذ وانگر بازار ۾ وڪامي ڪونه ها. مديني واري سائينء جي فيض جي مهر لڳي آ ته ڪو پنجين روپئي جو نوٽ آ، ڪو ڏهين روپئي جو نوٽ آ، ڪو هزار روپئي جو نوٽ آ. بازار ۾ هن جو ملهه آ، مهانگو آ، هلي پيو، ڪم ڏئي پيو. الله جي ولين کي ويڙهاء نه پاڻ ۾، سڀ درگاهون هڪڙي ڳالهه آ. هڪڙي جي ڳالهه ڪبي ته مزو نه ٿيندو. منهنجا دوستو! بس عقيدو اهو دل ۾ ڌار ته مون کي جي ڪجهه ملي ٿو سو مرشد جي صدقي ٿو ملي. باقي ائين نه ڀانء ته فلاڻو آهي ته فلاڻو ناهي، فلاڻي جو مريد آهي، فلاڻي جو مريد آ، هيء فلاڻي جماعت آ. منهنجا ادا جيڪڏهن ڌار ڌار ٿي ويندؤ ته پوء ٽڪرڙيون رهجي ويندؤ. پوء ڪو چوندو مان فلاڻي پير جو ادا، تنهنجي پير جا وڌ ۾ وڌ، وڌ ۾ وڌ. هاڻي مان هتي توهان کي چوان بابا هٿ کڻو. جيڪي ٻروچ آهن سي هٿ مٿي کڻن، ٻروچ. سنڌي نه کڻي، سماٽ نه هٿ مٿي کڻي. رڳو ٻروچ هو، ماشاء الله، رکو هٿ اندر. ڀلا جيڪي سماٽ هو سي هٿ مٿي کڻو. گهڻا هو نه ابا، ائين نه سائين. ڀلا جيڪي نقشبندي هو سي هٿ مٿي کڻو. ٻيا نه کڻجو. ڀلا جيڪي قادري هو، قادري، اهي هٿ مٿي کڻو. هائو نه سائين. هاڻي مون ڏي نهاريو. ڀلا جيڪي سهڻي نبي جا امتي هو سي هٿ مٿي کڻو. ادا هتي سڀن ڇو کنيو؟ معلوم ٿيو ته سڀئي ڌڙڪا آهيو. سڀني جو هڪڙو محبوب آ. او منهنجا پيارا ڀاء وزير اسان جو فرض اهو آ ته پير نه ويڙهاء، پيرن جي جدا جدا ڳالهه نه ڪر، سڀئي فيض وارا، سڀئي شان وارا، تون اسان سڀئي ان محبوب جي دروازي جا غلام آهيون، ان پيرن جو به ڪم اهو آ ته تنهنجي منهنجي دامن وٺي مصطفيٰ جي حوالي ڪري. ابا اهي پير پاڻ کي ڪاڏي وٺي هلندا چئو مديني. ڪاڏي وٺي هلندا؟ سڀئي نقشبندي به اهو دڳ ٿا ڏسن، قادري به اهو ڏس ٿا ڏين، چشتي، سهروردي، شاذلي، اويسي، اهي سڀ اهو ڏس ٿا ڏين پيا. منهنجا دوستو عزيزو، جڏهن سڀني جو دڳ اوڏهي آ، سڀني جو منهن اوڏهي آ، ته پوء يار جدا ڳالهه فرقي واري نه ڪجان، ائين چئجان اسان سڀ متحد الوجود آهيون. منهنجو محبوب روضي وارو فرمائيندو آ، سڀني ولين جو وجود هڪڙو آ. ڪيڏي وڏي ڳالهه آ ته الله وارن جو وجود هڪڙو آ، متحد الوجود آهن. پاڻ فرمائن ٿا هڪڙي الله جي ڏانهڙي بادشاهه کي طلب ٿي پئي ته رب ملي. ڇا ملي ادا؟ ملفوظات شريف ۾ ايندو آ طلب ۾ هجي رب ملي، رب ملي، انهي طلب تمنا ۾ هجي. هڪڙو چور هو، هڪڙي الله جي ٻانهي وٽ ويو، چي قبلا مان چوري ته ڪونه ڇڏيندس پر تنهنجو مريد ٿيندس. الله جي وليء چيو بابا مريد ٿيس ته چوري ڇڏڻي پوندئي، چي نه سائين چوري نه ڇڏيندس، جيڪڏهن چوين ته مريد ٿيان نه ته ڪونه ٿيندس. ابا ٺيڪ آ. هل ڀلا، ڀلي چوري نه چوري نه ڇڏجان، مريد ٿي منهنجو. تو شرط ڪيو آ ته چوري نه ڇڏيندس، منهنجو به شرط ٿيندو. ڪهڙو؟ چي فجر جي نماز هميشه بانگ ڏئي پڙهجان، ڪٿي به هجي ته بانگ ڏئي پوء پڙهجان. الله وارن جي نظر تان قربان وڃان. هائو قبلا هي هليو ويو وڃي چوريون ڪيائين. هڪڙي ڏهاڙي بادشاهه جي خزاني کي کاٽ هنيائين. اهو بادشاهه جيڪو الله جي طلب ۾ هوندو آ، کاٽ هڻي پيٽيون ڪڍي گاڏ. ڪيائين. رات گهڻي گذري وئي. ملن ٻانگون ڏيڻ شروع ڪيون. هن به چيو، ٻيلي مرشد چيو ته بانگ ڏجان، نماز پڙهجان. هاڻي آهيان ته بادشاهه جي حاويلي ۾، اڃا ٻاهر به ڪونه نڪتو آهيان، پر ماشاء الله ديکا جائي گا، پير جي چوڻ تي ته عمل ڪري ڏسان. کاٽ لڳو پيو آ، پيٽيون ڀر ۾ پيون هيون، ڪنن ۾ هٿ وجهي ٿڪي کڻي بانگ ڏني. بانگ ڏئي پوتي وڇائي نماز کي شروع ٿيو. چوڪيدار جو آيا ڏٺو ته ٻانڀ نڪتا پيا هن دروازي جا، ڀت ڀڳي پئي آ، بادشاهه جي سون جون پيٽيون ٻاهر پيون هن، پر همراهه اهڙو جو نماز بيٺو ٿو پڙهي. بادشاهه کي وڃي ٻڌايو، ٻه ڄڻا اتي چوڪيدار بيٺا سي، هڪڙو چور آ، پر عجيب چور آ جو چوري به ڪري ٿو، نماز به پڙهي ٿو. پاڻ فرمايو ته توهان ڀولا آهو. بادشاهه ڇا چيو ته توهان ڀلا آهيو، اوهان کي ڀل ٿي آ، اوهان کي خبر ڪانه پئي آ، اوهان سوچو نه ٿا، هي ته ڪو الله جو ٻانهو آ، مان رب جي طلب ۾ هوندو آهيان، منهنجو ديدار مون کي ڪرائڻ آيو آ، مون کي مريد بنائڻ آيو آ، منهنجي مال کي به انهي بچايو آ، چور ڀڄائي بيٺو آ، ٻيا پي چوري تي آيا هوندا، ڇڏيو ته مان هلي هن جي خدمت ۾ ويهان. بادشاهه ادب احترام سان گوڏا ڀڃي هن جي آڏو اچي ويهي رهيو. ملفوظات شريف جا مختلف نقل هن ٻئي نقل ۾ وري ايندو آ ته هو ڍڳو ڪاهيون پئي آيو، هيڏئون بادشاهه پئي آيو، چوريء جو ڍڳو هو، ڏٺئي ڀيڻا بادشاهه ٿو اچي پيو ته يڪدم ڍڳي کي هڪڙي پاسي ٻڌي پوتي وڇائي ٻه رڪعتون نفل شروع ڪيائين. بادشاهه چيو جيڪو هن بر بيابان ۾ بيٺو آ ۽ نفل بيٺو ٿو پڙهي ڍڳي کي ٻڌي، ڀيڻا ههڙي بيابان ۾ نماز پڙهڻ وارو هو به ڪو عابد آ. بادشاهه چيو ته ههڙو پير ته الله ڄاڻي. اهو وري هن جي ڀر ۾ گوڏا ڀڃي ويٺو. چور چيو ڀيڻا هي ته هليو ويندو، مون تي ڀانيو هي ته گوڏا ڀڃي ويٺو آ، وڃي ئي ڪونه ٿو. اهي نماز پڙهندي پڙهندي خيال آيس ته جيڪو ادب سان ويٺو آ سو ضرور عقيدت سان آيو آ. چور کي عقل تڪڙو اچي ويو، سلام ورائي چڙي ڇو ويٺو آن؟ بادشاهه کي دڙڪو ڏنائين، چي سائين مان تنهنجو مريد ٿيندس. مريد ٿيندين؟ ها سائين. توکي تاج آ، توکي ڀلو گهوڙو آ، توکي بادشاهي لباس ڪپڙا پيا هن، تو ۾ دنيا جي بوء ٿي اچي، دنيا نه ڇڏيندي خدا نه ملندي، اهو تاج به لاهه، اهي ڪپڙا به لاهه، گهوڙي تان به لهه پري ٿي بيهه، دنيا کي ڇڏ، ٽي ڏينهن اکيون پوري ويهه، آزمائش ۾ توکي رکان ٿو، ٽن ڏينهن تائين پڪو هوندين ته پوء توکي مريد بڻائيندس. هن چيو، حاضر سائين، سچو هو، تاج به لاٿئين، ڀلا ڪپڙا به لاٿئين، گهوڙي مان به هٿ ڪڍيئين، اکيون ان کي ٻوٽائي، ڍڳو به ڪاهيئين، ڪپڙا به ويڙهي، ڍڳو ڪاهيون، اهو به ٿو وڃي. ان جو به ڪم ٿي ويو. حضرت روضي ڌڻي رضي الله تعالٰي عنه ارشاد فرمائن ٿا، بادشاهه خدا جي طلب ۾ ويٺو آ، چئو سبحان الله. هي وري ٻئي پاسي ڍينگ جي پٺيان چوريء جي لاء نڪتو آ، چيلهه سان رسو ٻڌو پيو آ، چوري تي پيو وڃي. الله پاڪ کي رحم آيو، من طلب وجد من جد وجد، جيڪو طلب ڪندو آ، ڪوشش ڪندو آ، سو لهندو آ، پڇن سي پسن، جڏهن تڏهن پرينء کي، ڏورينديون ڏسن، اڱڻ عجيبن جا. الله پاڪ کي ان بادشاهه تي رحم آيو، حضرت خضر عليه السلام کي الله تعاليٰ روانو فرمايو، او خواجه خضر عليه السلام وڃ، منهنجي ٻانهي کي چور ٺڳي ويو آ، ان کي وڃي فيض ڏي، ان کي وڃي مريد بڻاء، ان کي وڃي راهه راست تي هلاء، ان کي پنهنجي طريقت ۾ شامل وڃي بناء، هو ته چنڊو چوريء جي پٺيان هليو ويو آ. حضرت خضر عليه السلام چئي ٿو پيو، او بادشاهه! اکيون پٽ، مان توکي فيض ڏيڻ آيو آهيان. بادشاهه ته عقيدت سان ويٺو هو، اکيون جو پٽي نهاري ته صورت ته ٻي آ. صورت او جيڪو ويهاري ويو هوس اها صورت هيء ٻي آ. نهاري چئي تون ڪير آن؟ چي تنهنجو مرشد آهيان. چي مون کي تنهنجي مرشد جي ضرورت ڪانهي ڪا منهنجو ڪامل مرشد ايندو. جيڪو مون کي ويهاري ويو آ اهو ايندو تنهنجي چوڻ تي نه ڪو تنهنجو مريد ٿيان نه ڪو تنهنجي لاء اٿان. چي يار توکي خبر ڪانهي اهو ته چور هيو پراوا ڍڳا پي ڪاهي ويو تو وارو گهوڙو به کڻي ويو ٿي بادشاهه تنهنجو سون چاندي به کڻي ويو. ٿي، ان جي لاء تون ڇا ٿو سوچين پيو ٿو چور ٿي؟ چوي ٿو هائو جيڪڏهن چور آ، او خضر تون ته مان وٽ اڳي ڪڏهين ڪونه آيو آ، جي آيو آ ته ان چور جي ڪري ته آيو آ. اڳي ته اچي ها. جاڳو ٿا. اهو ٿي يڪ در بگير محڪم بگير، هڪ در وٺ پر مضبوط وٺ، هيڏي هوڏي اک نه ڦير، پنهنجي مرشد ۾ ڪامل عقيدو ايمان رک انشاء.